بسم الله الرحمن الرحيم ولو تراو کچرت ویني ذی المجرمون کلچ مجرمان ناکسو رؤوسهم خکت کون کی بی سرون خپل لرا عند ربهم بنز درا خپلا ربنا ورب زمنگا ابصرنا ولد المنگا وسمعنا وارد منگا فرجعنا واپس کی منگا نعمل صالحا چملو کنیک انا موقنون یقینا من یقین کون کی ولو شئنا کچرت خوخوز منگا لآتینا نخام خارات لبکڑو منگ دیتا کل نفس هر یو کس داها په هدایت ددیم ولكن حق القول لیکن لازم شوی دا وینا دا عذاب منی د طرف زمانا لام لانا خامغا ڈک بکم جہنما من الجنت د فریانو والناس اجمعین او د انسانانو ټولنا فذوقوا بما نسيتم لقاء يومكم هذا اوسکئی بسبب داوی چیر کڑو تاسو ملاقات د دی رزی انا نسیناکم یقینا من بهیر کو تاسو لرا وذوقوا عذاب الخلد اوسکئی عذاب دا میشوالی بما کنتم تعملون بسبب داغی جتاسو عمل کهو انما یؤمن بیآیاتنا الذین یقینا ایمان راوڑی پایاتونو زمنگ آغا کسان اذا ذکرو بیا کلا چپن ورکڑیشی پاغی سرا خرو سجدن پریوزی دی سجده کون کی وسبحو پاکی بیانی بحمد ربهم د صفتونو درخ پلا وهم لا یستکبرون او دی تکبر نکی